سلام نعخم يخون كبرانن تعزبت مدب نلو محاموس مقابيت 26 كل تشحن 26 استدالو واناويانن تأماننتهم استرقاقصون زيناتات حيثنا لكم قريبنا لنا سناي مكتتال أبدو بليبانوس زكايت زلو وتهدراو قجت يبئز بمسرت تلو محاموس 26 مقابيت كل تشحن 26 بغازيتا ዘ ጋርዲያን ዝወፀ ሰፊሕ ናይ ዜና ጸብጻብ እቲ ኣብ ደቡብ ሊባኖስ ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ግጭት ናብ ዝለዓለ ደረጃ ተሰጋጊሩሎ እቲ ኣብ ሊባኖስ ዝመደበሩ ዕጡቃዊ ጉጅለ ሒዝቦላህ ኣብ ዘውፅኦ መግለጺ ተዋጋእቱ ምስቲ ናብ ውሽጢ መሬት ሊባኖስ ዝሰገረ ሰራዊት እስራኤል ፊት ንፊት ይገጥሙ ከም ዘለዉ ፍሊጡ ብፍላይ ኣብ ከባቢታት ቃንታራን ደርሲርያን ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ሒዝቦላህ ንኽልተ ናይ እስራኤል ዘመናውያን ታንክታት መርካባ بمسائل كم زهرمن سراويت إسرائيل دما أبتي ناب دبوباويت كتما زوسد مجدي عنك أفخينوهم كم زلون قليتهم زمع بالز إسرائيل عبل الليبانوس زوردتو ناي مدر مدقعتي برتو تتابعو يقات مخم زلو زاريوم بتخالو وغن دما قدامي منستير إسرائيل بنيامين نتانياهو إذ وتهدراو سرحيت زي ندحن النسيقاتات إسرائيل تباهيلو استقبر مخانو بمتقاس أبربو بليبانوس نسو مكالا خلو زوبايلو تسو عبوتان من مسرات علامة خمزلو قليز اللوم إذ استراتيجي زي نتواقعت حزب الله كاب دوبس إسرائيل نمرحقن متقعت مسائلات نمقتا انزعال مكوان تخونه بعالم لخا درجة قنا نتي أبت زوبا زلو سب أو قلولاو كقادو دو يخيل يزبل سقاعت فتير اللوم بتوسخي بمسرة أبتاب الجزيرة كاب أقلقلوت أمبلانس إسرائيل استرخبه حبريتا ኣብቲ ካብ ሊባኖስ ተተኮሰ ናይ መወዳእታ መጥቃዕቲ ሮኬት ሓንቲ ጓል 68 ዓመት ሰበይቲ ናብ መዕቆብ ክትሃድም ከላ ኣብ ርእሳ ከቢድ ጉድኣት በፂሕዋ እታ ሰበይቲ ኣብዚ እዋን እዚ ኣብ ጥቓ ቴል ኣቪቭ ኣብ ዝርከብ ሆስፒታል ሺባ ኣብ ድሓን ኩነታት ከም እትርከብ ተገሊጹሎም እዚ ሓደጋ እዚ ኣብቲ ምስኩናት ተተሓሒዙ ዘጋጠመ ናይ መጠንቀቕታ ደወል ህዝቢ ንነብሱ ንምድሓን ኣብ ዝገብሮ ህጹጽ ምንቅስቓስ ዝወረደ ጉድኣት እዩ بتوسخي أما أكلا إسرائيل أبزركب زوبا فتح تيكبا أب جزي متنقطع حدقا كل التسابات بسنك جيتشت مكاين فوكيس قدعات بتحوم حكم النوردي التغيير لمالو إذا جيتشت زي إتهم سبات بمكينا ناتقو عزو خلو إتناي متنقطع دول سلست سمعو مزيين كسا قسا مخاين بمجج أوم زقات أميوم تختاتل معبل مسائلات كاب إيران ناب إسرائيل يتكوسالو بمسرة تلو محاموس بتكال زينا زا غارديان كوم اون رويترز زوات اهزوت صبصاب حيلتات مكل خال إسرائيل كاب إيران ستوانج أفا تختاتل معبل مسائلات نابتها غرغسو يغسكس كم زلو أفليتو مالوم اتخال أي معبل مسائلات تقدام أي متقعت خابز جمر أوشت 30 دقيقة زي ملء جيزي الساعة بخوينو الزرمانة أمانغو خلتين هاجراس زلو خوينات نابزي تتصبيو زل على درجة السجاجر ويركب أتصبصاب كم زحبرو أملا مأخلاي سميناو إسرائيل بفلاي دما أب كباب تل أفيف انطقو زركبا ختماتاتن ناي متنققتا دول بتختاتالي يسمع له مليونات إسرائيلاويان دما ناب ناي وشت مريت معقوبيتات نمئتاو يقوايو اللوم اتمتقعت ببزحن بغلط أفن استخايدة بمخانو اتناي إسرائيل ناي أير مكل خال سرعتنتو مسايلات أب أير نمفشال أب زل على سراحتت أميدو خمزلو تقاليزوم بتوسخون لومي بتكال زينا أرتوز شوا زوت أن بخالوت عالم لخا غازيتاتات استرقاقت أن تبصاب أما كلا إسرائيل سب أو قدعات بتيحلو اتمتقعت بفلاي بتاع مبرق أو تل أبيب تركب كتما كفار قاسيم زقات أما خوينو 3 سبات كم زقصلوه تقاليتلهم اتتصبصاب كم زحبرو اتقدعات زقات أما بسنكتهم كاب سماي زودق مسائلات وينما كلاستر تباهلهم تصوعونا أشتو بومباتات سحازة تتكوس تخون كم زقل قمتالو إذا عينت أزوار أب حدا خباب بصفحات فحص لزبل أب لعل سبيلات النبرة نزل على عنوة زمتسيوم أقول قلوتو تصحك منا إسرائيل بسنك زمت قاعت قدعات أبزور دلهم كبابيتات حخاي من أمبولانسات يلأخ كم زلو أفليت اللهم تكال زينا أرتوز شبا 5 تقصو እቲ ኩናት ሕጂ ናብ ማእከል እስራኤልን ህዝቢ ዝበዝሖም ከባቢታትን ገጹ ይልሕም ስለ ዘሎ ኣብ መላእ ሃገር ዘሎ ናይ ምክልኻል ስርሒታት ተሪሩ ክቕጽል እዩ ሕቡራት ኢማራት ዓረብ ካብ ኢራን ዝተተኮሱ ሓደሽቲ መጥቃዕትታት ድሮንን ሚሳይልን ተፍሽላላ
بمسرة تلوم حموس نقهو بتكال زينا BBC زوات هزود زبطاب حبرات إمارات عرب أبلع لقزاءاتها استفت أمنا إيران مسايلات درونات ناي مفشال سرحيت تكايد كم زلاف ليتو أزمت كعتزي كابت مار ربع مشت جميرو منيستر مكل خالق هاجر زم حلالفو سالساي تختاتالي ناي متنقاطا دوليو اتزبزاب كم زحبرو حيلتات مكل خال إمارات نتوم كاب إيران زمت زلو باليستيك مسايلات نممكات زمناو ناي أير مكل خال سرعاتات تختيلو مالو بتوسخي تواقعت نفرتي نتوم نابتا هاجر قصوم زمت زلو درونات أب أير نمدمساس أب سماي توافيرن يركبا تكال زينا BBC خمس دقوصو حبرات إمارات عرب نزمت قعت زن ممكات مس مشارختا بمتحببار أبزل على دلونة تركب بيت مخرسب أو مسلات ودب حبرات هاجرات نمتقعتي إيران بمخنان تاريخه وسانا محلاليفوم بمسرة تلو محاموس عسران شدشتن مقابيت كل تشعن عسران شدشتن بتكال زينا عرب نيوس تزرقح سفيح تأبصاب منقست سعود عرب نتبي بيت مخرسب أو مسلات ودب حبرات هاجرات بملوء دمس صدقه وسانا بعاب تحواس تقبيلات طلام اتبربو عسران حموشتن مقابيت كل تشعن عسران شدشتن استمحلالفه وسانا إيران أبلع لستفلاليو هاجرات زوبا مأكلاي مبرأ زفتمتو متقعت بمخنان إذا تكبار زي أبسب أو مسلاح زوردو خبيت صعبين زقول حيوم أتن بسنك إذ درونات المسائلات استحاوسة متقعت قد وردن هاجرات سعود عرب بحرين كويت عمان قطر حبرات إمارات عرب يوردانوسن يركبن أزو سانز محبرسب عالمنا بوغن إيران زكاير زلو تصابوتات بحبار كم زنصغو زرئي عاب دبلوماسيا وعاود تباهلو يقلص اللوم منستر قدايات وزاء سعود عرب أبزوت أو وقعو مقلزي اتب بيت مخرسب أو مسلات صدق وصانة نتي إيران زفت أمتو جكانة زملو تكبار كم كبيت تحسد سب أو مسلاتن أهقرا وحقتاتن غيرو خمزو سودو حبيروم اتمتقعت أبلع لسعود عربن كالوت هاجرات استفت أمخوينو لو ألاونتن قزاعتا وحادنتن هاجرات بقلت ازت أحس مخانو ات منستري أسميرو لولو بفلاي دما أبتو خوينات إيرانن أمريكان وإسرائيلن ولا حنتي إد زيبلن هاجرات علامة مقبار فتيمو تقبالنا زيبلو قلوص ناي وررت تكبار مخانو سعود عرب تقلز ازناي عالم لخخناني إيران أبتو زوبان التكايدو زلاو تهدراو مسح حابن نيقور باب التهاجرات نمرباش تتقاملو زلا استراتيجين عاب عنقفات كخونا خمز خيل تنتنتي قلصو ازناي ودب حبرات هاجرات وسانة اتأمنقو إيرانن حيلتات أمريكان زكايد زلو خوينات نابا سكافن سفيحن زوبا وقلولاو أبز سقاقرلو زلو اوان زمت ايوم سعود عربن مشارختان إيران نتججت نابزي ملكتن هاجرات بمسفاح نقط أبان دحننتن علم أب حدقات اتو خمزلا بتدقاقامي كترعات أني حنين إزو سانة زدمانة بوغن إيران زغرب نبعليك كلا خليمة قعت زفت أمكو زبل مسمس ودوغ زقبرن محبر سبع عالم نولو ألاونت هاجرات عرب دو كم زبلن زرقاقسيو اتمنيستر أمو داتا مقلتيو هاجراتنا أهقراو سممعنتن حقتاتن كخبرا خمز قباء الزخاخيروم مسعود عرب أبستأساسر زينا بمسرة تلو محمس بوغعاو مربب حبريتا منيستر مكل خال سعود عرب زوت أهتوت أبطاب حيلتات مكل خالتا هاجر أب سماي مبرقاو قزاءات زتراء درون بعاوت كم زفشلون كم زدمسسون أفليت أمالوم السرحيت الزي سعود عرب نولو ألاونتان دحنا سيقاتاتان نمحلاو أب زكايدتو ناي مكل خال سقمتي زتفت أميو أتمتقعت استفت أمالو زوبا نقود أبا سعود عربن نعلم لخ عداقا ندادن أزيو أقداس زخونة ناي نداد تكالات سركبالو بوتا بمخانو اتدرون قدم زخونة عنوات مبصحو مفشالو عبو تهدرا وعاود تباهلو يقلز ألو منيستر مكل خالاب زوتو حاتير مقلتي اتهاجر نزخونة يخون كاب دقز متستت أو بقوتات نممكات مولو دلونات كم زلوان نزالات دماز قباء ملاش كتب مخانان أسميرو اللوم تغراج أو مرقصيتات مسح حاب مرحتن دبلوماسيا وقلولاو كينات إيرانن أمريكان بمسرة تكال زينا عرب نيوس لوم زقربو سفيح تبصاب بريزيدنت أمريكا دونالد ترامب إيران نتن 4 سومون زقصلو خينات نمبقاح سممع نمقبار آزياتهن تلاخ بالقليزو زناي ترامب أقلالز أقنا مستناي إيران منستر قدايات وطاي عباس أراكيشي زهابو مقلتي زقاج عينيروم عباس أراكشي هاجرو نتبوغن أمريكا زغربة إمامة إنا قمقمتو خد كيد مخانا كوان تقلت نتججتنا مقراف قنامس أمريكا فيت ناي زيتا حساب كم زي بالله
ኣስሚሩሉ እዝን ሓድሕዱ ዝጋጮ መግለጺታት መራሕቲ ዝወጽእ ዘሎ እቲ ኩናት ዘውርዶ ዘሎ ቁጠባውን ሰብኣውን ዕንወትን ናባእሰ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን እዩ ብፍላይ ድማ ሕጽረት ነዳዲ ኣብ መላእ ዓለም እናተላብዐ ብምምጽኡ ብዙሓት ሃገራትን ኩባንያታትን ነቲ ዘጋጥም ዘሎ ሳዕቤናት ንምቁጽጻር ይጋደላ ኣለዋ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ዓባስ ኣራክቺ ኣብ ዝሃቦ ናይ ቴሌቪዥን ቃለ መጠይቕ ምስ ኣሜሪካ ዝተገብረ ዝኾነ ይኹን ቀጥታዊ ዘተ ከም ዘየለ ገሊጹ ይኹን እምበር ብመገዲ ፈተውቲ ሃገራት ዝለኣኹ መልእኽትታት ይለዋወጡ ከም ዘለዉ ግና ኣይሓበን ንሱ ከም ዝበሎ ብመገዲ መሻርክቲ ሃገራት ዝመጹ መልእኽትታት ምቕባልን ንሕና ድማ መርገጺናን ኣድላይ መጠንቀቕታን መሃብና ዘተ ተባሂሉ ክጽዋዕ ኣይክእልን ይብሉሎም በቲ ካልእ ወገን ድማ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ዋሽንግተን ኣብ ዝሃቦ መግለጺ መራሕቲ ኢራን ስምምዕ ንምግባር ኣዝዮም ይዳለዉ ኣለዉ ግና ከንገዛእ ርእሶም ብህዝቢ ወይ ብኣሜሪካ ከይቕተሉ ስለ ዝፈርሑ እዮም ነዚ ድሌቶም ብግልጽ ዘይዛረብሉ ዘለዉ ክብል ተዛሪቡ ካብቲ ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ብዕለት 28 ለካቲት ዝፈጸሞ መጥቃዕቲ ጀሚሩ ኣብ መላእ ማእከላይ ምብራቕ ብኣማይታ ሸሓት ዝቑጸሩ ሰባት ተቐቲሎም ኣለዉ ካብዚኦም ድማ እቲ ኣብ ቀዳማይ መዓልቲ ኩናት ብመጥቃዕቲ እስራኤል ዝተቐተለ ላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላ ዓሊ ኻሚነይ ይርከቦ ንዕኡ ተኪኡ ስልጣን ዝሓዘ ወዱ ሞጅታባውን ኣብ ዝተፈላለዩ መጥቃዕቲታት ከም ዝቆሰለ ክግለጽ ጸኒሑ እዩ ካብዚ ሽየም ጀሚሩ ድማ ኣብ ዝኾነ ስእሊ ወይ ተንቀሳቓሽ ምስሊ ተራእዩ ይፈልጥን እቲ ግጭት ኣብ ታሪኽ ዓለም ዝዓበየ ናይ ጸዓት ነውፂ ፈጢሩሎ እቲ ሓደ ካብ 5 ናይ ዓለም ነዳድን ጋዝን ዝሓልፈሉ ቀላይ ሆርሙዝ ተዓጽዩ ብምጽንሑ ካብ ነፈርቲ ክሳብ ዓበይቲ ድኳናት ምግቢ ዝረኽቡ ኩባንያታት ብሰንኪ ምውሳኽ ዋጋን ምቁራጽ ቀረብን ይሳቀዩለዉ ገለ መንግስታት እውን ልክዕ ከምቲ ኣብ ግዜ ኮቪድ ዝገብርዎ ዝነበሩ ናይ ድጋፍ ስጉምትታት ንምውሳድ ይሓስቡ ኣለዉ ሓረስቶትን ገፈፍቲ ዓሳን ንትራክተሮም ዝኸውን ዲዘል ክረኽቡ ይጽገሙ ኣለዉ እቲ ኩናት ክሳብ ወርሒ ሰነ ዝቕጽል እንተኾይኑ ድማ ብዓሰርተታት ሚልዮናት ዝቑጸሩ ሰባት ንኸቢድ ጥሜት ክቃልዑ ከም ዝኽእሉ ትካል ምግቢ ዓለም ኣጠንቂቑሎ ዋና ፈጻሚ ስራሕ ናይ አቡዳቢ ኩባንያ ነዳዲ ሱልጣን አልጃበር ኢራን ነቲ ቀላይ ሆርሙዝ ምዕጻዋ ቁጠባዊ ሽበራ እዩ ክብል ገሊጽዎም ንሱ ከም ዝበሎ ኢራን ሆርሙዝ ጅሆ ክትሕዝ ከላ መላእ ዓለም ኣብ መዐደሊ ነዳዲ ኣብ ድኳናት ምግብን ኣብ ፋርማሲታትን ዘይተመጣጣነ ዋጋ ይኸፍላሎም ኣሜሪካ ነቲ ግጭት ንምዕጻው ብመገዲ ፓኪስታን ኣቢላ ናብ ኢራን ዝሰደደቶ ናይ 15 ነጥብታት እማመ ነቲ ቀላይ ዳግማይ ንምኽፋትን ዝተጻረየ ዩራኒየም ኢራን ንምውጋድ ንናይ ባሊስቲክ ሚሳኤል መደባታ ንምዕጋትን ዞባውያን መሻርክታት ትህቦ ገንዘባዊ ደገፍ ንምቁራጽን ዝጽውዕ እዩ እስራኤል ግና ኢራን ነዚ ውዕል ክትቅበሎ እያ ዝብል ጥርጣረ ኣለዋ ብተወሳኺ ኣሜሪካ ኣብቲ ዘተ ተዓጻጻፍነት ከይተርኢ ትሰግኣላ እስራኤል ኣብ ዝኾነ ስምምዕ ንመጻውን እንተኾነ ቅድመ መጥቃዕቲ ናይ ምክያድ መሰላ ክሕለወላ ትደሊ ኣላ ኢራን ብወገና ዝኾነ ይኹን ናይ ምቁራጽ ተኹሲ ስምምዕ ንሊባኖስ እውን ዘጠቓለለ ክኸውን ከም ዝግባእ ንኹሎም ወገናት ሓቢራላ ኣብ ዓለም ለኸ ዕዳጋታት ሰሉስተ ራእዩ ዝነበረ ናይ ተስፋ ምንቅስቓስ ሎሚ ሐሙስ መሊሱ ዝኸፍአ ይመስል ዋጋ ነዳዲ ድማ ዳግማይ ክንህር ጀሚሩሎ ፕሬዚዳንት ትራምፕ ቅድሚቲ ኣብ ወርሒ ሕዳር ዝካየድ ናይ ኮንግረስ ምርጫ ነቲ ግጭት መፍትሒ ክረኽበሉ ዓቢ ጸቕጢ ኣለዎም ብመሰረት ዝተገብረ ናይ ህዝቢ ርእይቶ መጽናዕቲ 61% ኣሜሪካውያን ነቲ ኣሜሪካ ኣብ ኢራን ተካይዶ ዘላ ወተሃደራዊ መጥቃዕቲ ኣይድግፍዎን እዮም ወገን ወተሃደራዊ ስርሒት ኣሜሪካ ኣብ ውሽጢ ኢራን ካብ 10,000 ንላዕሊ ዕላማታት ከም ዝሃረመት ገሊጻላ ላዕለዋይ ኣዛዚ ሓይሊ ኣሜሪካ ማእኸላይ ምብራቕ ኣድሚራል ብራድ ኩፐር ከም ዝገለጾ 92% ካብቶም ዓበይቲ መራኽብ ኩናት ኢራን ተደምሲሶም እዮም ይኹን እምበር ፔንታጎን ንትራምፕ ተወሳኺ ናይ ምድሪ መጥቃዕቲ ዕድላት ንምሃብ ኣብ ሸሓት ወተሃደራት ናብቲ ዞባ ንምስዳድ ይጽዕር ኣሎ ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተሬዝ ብወገኑ ዓለም ናብ ዝገደደ ሰፊሕ ኩናት ትጥምት ኣላ ብምባል ካብ ወተሃደራዊ ምስሕሓብ ወፂና ናብ ዲፕሎማስያዊ መድረኽ ክንምለስ ኣለና ክብል ኣጠንቂቑ ኢራን ኩሉ ግዜ ሓሳዊት እያ እስራኤል ነቲ ምስ ኣሜሪካ ዝካየድ ዘሎ ናይ ሰላም ዘተ ነጺጋቶ ብመሰረት እቲ ሎሚ ሐሙስ ብትካል ዜና CNN በጋዜጠኛታት ካትሪና ሳማንን ጂም ሱቱቾን ዝተዘርግሐ ጸብጻብ ኦፊር ፋልክ ዝተባህለ ናይ ቀዳማይ ሚኒስቴር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ናይ ወጻኢ ፖሊሲ ኣማኻሪ ኢራን ነቲ ኩናት ንምብቃዕ ዘለዋ ድሌት ብዓቢ ጥርጣረ ከም ዝሪኦ ገሊጹ
ፋልክ ምስ ጂምስ ቹቶ በዓል ሞያ CNN ኣብ ዝገበሮ ቃለ መጠይቅ እስራኤል ስለምንታይ ንድሌት ቴህራን ትጠራጠሮ ተባሂሉ ምስተሓተተ ኢራን ኩሉ ግዜ ሓሳዊት እያ ኩሉ ግዜ ከም እትሕሱ ድማ ካብ ተመክሮ ተማሂርና ኢና ክብል ጽኑዕ መርገጺኡ ገሊጹ ዋይት ሃውስ ነቲ ኩናት ንምብቃዕ ዝሓለሞ ናይ 15 ነጥብታት እማመ ኢራን ብኡንብኡ እኳ እንተ ዘይተቐበለቶ እቲ ዘተግና ብዝግባእ ይቕጽል ከም ዘሎ ይገልጽ ኣሎ ኦፊር ፋልክ ከም ዝገለጾ ቀንዲ ዕላማ እስራኤል ነቲ ብገዛእ ስርዓት ኣያቶላታት ዝመጽእ ህላዌና ዝፈታተን ሓደጋ ምውጋድ ኢሉ ፋልክ ነዚ ዕላማ ንምውቃዕ ሰለስተ ክፉታት መገድታት ከም ዘለው ገሊጹ እቲ ቀዳማይን ዝበለጸን መገዲ ነቲ ስርዓት ምእላይ ክኸውን ከሎ እቲ ካልኣይ ድማ ወተሃደራዊ ዓቕሚ ኢራን ክሳብ ስቶን ኤጅ ዝበጽሕ ብርቱዕ ጉድኣት ምውራድ እዩ ሳልሳይ መገዲ ድማ ዘርርብ ምዃኑ ጠቒሱ ይኹን እምበር እስራኤል ነዞም ኣማራጺታት እዚኦም ንበይኖም ክትጥቀመሎም ዘይኮነስ ሰለስቲኦም ስጉምትታት ብሓደ ግዜ ክንወስዶም ንኽእል ኢና ሕጂ እውን ንገብሮ ዘለና ንሱ እዩ ብምባል እስራኤል ዲፕሎማስን ወተሃደራዊ መጥቃዕትን ጎኒ ንጎኒ ተካይድ ከም ዘላ ኣረጋጊጹ ኤርትራ ድሕሪ 18 ዓመታት ናብ ኣህጉራዊ መድረክ ኩዕሶ እግሪ ተመሊሳ በመሰረት ትሎም ሐሙስ በትካል ዜና አልጀዚራ ዝተዘርገሐ ስፖርታዊ ጸብጻብ ሃገራዊት ጋንታ ኤርትራ ነትን 18 ዓመታት ተገሊላቶ ጸንሐት ዋንጫ አፍሪካ ንምስታፍ ትማል ረቡዕ 25 መጋቢት 2026 ኣብ ሞሮኮ ከተማ መክነስ ምስ ሃገራዊት ጋንታ ኤስዋቲኒ ናይ ቀደም ስዋዚላንድ ናይ መጻረይ ግጥም በመክያድ ናብ ኣህጉራዊ መድረክ ተመሊሳላ እቲ ኣብ ስታድ ዲ ሆነር ዝተኻየደ ናይ ቀዳማይ እግሪ ግጥም ኤርትራ ኣህጉራዊ ደረጃ ዘለዎ ስታዲየም ስለ ዘይብላ ካብ ምብራቕ ኣፍሪቃ ናብ ሰሜን ኣፍሪቃ ሞሮኮ ክመሓላለፍ ተገይሩ እዩ እቶም ኣግማል ቀይሕ ባሕሪ ተባሂሎም ዝጽውዑ ተጻወትቲ ኤርትራ ካብቲ ኣብ 2008 ምስ ስዋዚላንድ ዝገበርዎ ናይ መጻረይ ግጥም ንነጀው ኣብ ዛዕባ ናይ ኣፍሪቃ ውድድር ተራእዮም ኣይፈልጡን ሰበስልጣን ኩዕሶ እግሪ ኤርትራ ነትን 9 ተኸታተልቲ ውድድራት ዋንጫ ኣፍሪቃ ዝገበርዎ ምስሓብ ብወግዒ ኣይገለጽዎን ይኹን እምበር እቲ ቀንዲ ምኽንያት ተጻወትቲ ናብ ወጻኢ ሃገራት ክኸዱ ከለዉ ዕቁባ ስለ ዝሓቱ ምዃኑ ብሰፊሑ ይእመን በመሰረት ጸብጻብ ሕቡራት ሃገራት ፖለቲካዊ ጸቕጥን ነዊሕ ናይ ወተሃደራዊ ኣገልግሎትን በመጥቃስ ዛጊድ 80 ዝኾኑ ተጻወትትን ኣሰልጠንትን ኤርትራ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዕቁባ ሓቲቶም እዮም ፕሬዝዳንት ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ጳውሎስ ዓንደማርያም ምስ መንግስቲ ኤርትራ ድሕሪ ዝተገበረ ኣወንታዊ ዘተ ሃገራዊት ጋንታ ንመጽረይ ዋንጫ አፍሪቃ 2027 ክትምዝገብ ከም ዝተወሰነ ኣፍሊጡ ነታ ጋንታ ንምምራሕ ድማ እቲ ግብጻዊ ኣሰልጣኒ ሂሻም ያካን ተቆጺሩሎ እታ ዝተሓረየት ጋንታ 24 ተጻወትቲ ዝሓዘት ኮይና እቶም 10 ኣብ ውሽጢ ሃገር ዝጻወቱ ክኾኑ ከለዉ እቶም ዝተረፉ ግና ካብ ሃገራት ኣውስትራልያ ግብጺ ዓዲ እንግሊዝ ጀርመን ኔዘርላንድስ ኖርዌይ ፊሊፒንስን ሽወደንን ዝመጽዮም ሓደ ካብቶም ፍሉጣት ተጻወትቲ ሴም ኢዮብ አብርሃ ኣብ ዓዲ እንግሊዝ ንጋንታ ሼልፊልድ ዩናይትድ ዝጻወት ኮይኑ ቀዲሙ እውን ኣካል ናይ ማንቸስተር ዩናይትድ ናይ መንእሰያት ጋንታ ነይሩ እዩ ኤርትራ ብሰንኪን ነዊሕ እዋን ኣብ ኣህጉራዊ ውድድራት ዘይምስታፋ ካብ ደረጃታት ፊፋ ተሪፋ ተሰሪዛ ያጸኒሓ እቲ ካልኣይ እግሪ ግጥም ምስ ኤስዋቲኒ ብዕለት 31 መጋቢት 2026 ክካየድ እዩ ካብ ክልቲኡ ግጥማት ዝተዓወተ ጋንታ ድማ ናብቲ ኣብ ወርሒ መስከረም ዝጅምር ናይ ምድብ ዙር ክትሓልፍ እያ ዋንጫ አፍሪቃ 2027 ብሓባር በሃገራት ኬንያ ታንዛኒያን ኡጋንዳን ክዳሎ ምዃኑ ይፍለጥ ክብራንን ንሎም ዝሓዝናዮም ዜናታት ነዞም ክትከታተልዎም ጸናሕኩም መስሉ ነይሮም ኣብ ቀጻሊ ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ሰላም